نبات ميديا نبات ميديا نبات ميديا نبات ميديا نبات ميديا سلام تغاتاتلتي نبات ميديا كما يكنيهم كما يالهم عبزز اللهم سلام انتعنا نعهم يغننا بلنا لما عالتون كم تلمو تحصر زبادة مدباتي كهلوانا كدميوغن شير لايك سابسكرايب ناقبركم نزي يوتيوب channel عم معباي إجابكم كتبركتو بزاكا تامزي نمحسناكم بعد دابار نابتنا لما عالت فيديو كنبلينا سناي مكتتال سعودي عربيا علمتش تتكامي إثيوبيا كمتوسدبن ኢትዮጵያ ከምትነጥቀን እናንተ በነፃ ወሰዱና አልሙት የሚል የተማጽነው ደብዳቤ ኢሳያስ አፈወርቂ ለሳውዲው ንጉስ ጽፏል። የኢትዮጵያ ሉዓላዊነት የሚረጋገጠው ኢትዮጵያ ቀይ ባህር ላይ አክሰስ ታደርግ እንደሆነ ዓለም ሁሉ የሚስማማበት ጉዳይ ስለሆነ ፈረንጆቹ ጸጥ ረጭ ብለዋል። ኢትዮጵያ የፈለግሽውን አድርጊ ተብላለች። በሌላ ቋንቋ ይሄ ነው። ብጮህ ብትፈርጥ የምትቀይረው ነገር የለም። ኢትዮጵያ ማለት የቀይ ባህር ንጉስ ነች በመባለው ነው የምትታወቀው። ከጥንት ጀምሮ ታሪኳ፣ ስልጣኔዋ፣ ንግዷ ሁሉ ነገር ከቀይ ባህር ጋር የተሳሰረ። በጣም እርግጠኛ ሆኜ መናገር የምችለው ነገር የሳውዲ ዶዘሮች የሳውዲ ቡልዶዘሮች አሰብ ላይ መተው ሲቆፍሩ እኔ በላይ መንገሻና ሌሎች ኢትዮጵያውያን እዚህ አዲስ አበባ ላይ ማኪያቶ የምንጠጣበት ምንም አይነት ምክንያት የለም። ይህን ለሻዕቢያ ደጋፊዎች በመላው ዓለም ላላችሁ እንነግራችኋለን። አሰብ የኢትዮጵያ ነች። በቃ ሕጅራ በዝመጽና ማለት እዩ ሀብዛ ሓለፈ ጊዜ ንሕሪናዮ መንግስቲ ኤርትራ ምስ ስዑድ ዓረብ ንዓሰብ ንምህናስ ከባቢ ናይ 20 ሚልዮን ዶላር ባጀት ከም ዝተሰልዐ ኩላህና ርኢናያን ሰሚዕናያን ኢና። ሕጂ ኸ ንስዑድ ዓረብ ክፍኩሩላ ጀሚሮም ማለት እዩ። ዓሪፍ ክትቐመጢ ኣብ ኣገጽ ከይትመጺ ዓሰብ ናይ ኢትዮጵያ እዩ ኣይመልከተክን ይብል ኣሎ። ከምኡ ከዓ ኤውሮጳውያን ንጉዳይ ባሕሪ ንህና ምዃኑ ኣሚኖም ድላይኩም ግበሩ ኢሎምና ስቕ ኢሎም እዮም ዘለዉ ኣይዛረቡናን እዮም። ስለዚ ዝኾነ ይኹን ብልዶዘር ወይ ድማ ናይ ህንፃ ትካል ኣብ ዓሰብ እንድሕር ተረኣያ ኣነን ከማይ ዝኣመሰሉ ኢትዮጵያውያን ስስቕ ከም ዘይንብል ክርዳእኩም ኣለዎ ኤርትራውያን ይብለና ኣሎ። ኦኬ ደሓን ንርኢ ኩሉ ግዜ ካብ ፈኸራን ካብ ጃህራን ሓሊፍኩም ትገብርዎ ነገር ስለዘየለ ንዝመፅእ ከዓ ቀሲልና ንከታተሎን ንሪኦን ንዕዘቦን ኣለና ማለት እዩ። ብዝተረፈ ናብቲ ነዚ ሓዊ እዚ ዝኣጎደ ሙሩኽ ጀነራል ገይሮሞ ዘለዎ ክልተ ግዜ ብሻዕብያ ዝተማረኸ ብዛዕባ ጉዳይ ባሕሪ ዝበሎ ደጊምና እሞ ንስማዓዮ ናብ ርእይቶ ናይ ኢትዮጵያውያን ከዓ ንሓልፍ ኢና። ከባህር በር የራቀችበትን ኢፍትሃዊ ሁኔታ በዓለም ማህበረሰብ ዘንድ ፍትሃዊ ጥያቄ መሆኑ ግንዛቤ እያገኘ እንዲመጣ አስችሎናል። የጊዜ ጉዳይ ካልሆነ የቀይ ባህር ማህበረሰብ አባል መሆናችን የማይቀር ይሆናል። ይህ የብሔራዊ ፍላጎታችን በሰላማዊ አኳኋን እንደሚሳካ ተስፋ እናደርጋለን። حراي أزيو بحرس إنواع حصر نا إثيوبيا خمسة خووني زنقرنا دلو معاس بزي قدس بزغين بتي نابتي رئيتو نا إثيوبيا ويان نحلف كتوتي إيرترا تورنو بهاجرو لاي وررا عندما يكيد بسياق يهاجرون هلونا لماسكبر أسرالفون كأيرو يتنسى وتقدرنو بزين ساعات أنين باندا يمثلوا تنور علىجو باندا نانتناجو يا أماران هز بزين ساعات يجافر سيتي يدفره هز أنا تيرشنا يا هايمانوت أباس هيك أريج قدلي علو يأتوبيا سراويتنا سلازي يأتوبيا سراويت يمدق في البيت من دون مكنياتي سمينا ويانا لما داكم كاديس أبا عندك جواي تبالي هز كأي بحر منونو يا أماران هز يتقرين هز لما داكم يتور ميدا لما درك أبي أحمد أكدو يتنسبت تورنت نوهي زاري لاي عصبن عمد الله يالو عصبن لما مطات አይደለም የአማራን ህዝብ የትግራይን ህዝብ ለማዳከም የበታች ለማድረግ ነው። ስለዚህ የኤርትራን ሰራዊት ሳልወድ በግዴ እደግፋለሁ። አዎ እደግፋለሁ። አማራ ነኝ። هو كم زغبل صنع يصبغ يرو ترديو ለዝ ማለት ስለዚህ እዚ ብሽፋን ባሕር ዝኸይድ ዘሎ ኣብ ልዕሊ ኤርትራ ዝተፈላለዩ ጎስጓሳት علامه نتي سميناو كفالنا إثيوبيا نمدخاب ويدما أنصارو كينات نمخفات التي 9 ميتاويت ناو زغنع ويدما زعنفتايو من البعض 10 ميتاويت زغنا نجر أي قورن ويدما أي فتونن كتبل أي تغلن
በዚ ኮይኑ በትግን ነቲ ሕብረተሰብ እዚ ናይ ኣምሓራን ትግራይን ዝበሃል ንዕኡ ንምዕናው ንዕኡ ዓውደ ኩናት ንምግባር ነቲ ዞባ እዩ ዝፅዕር ዘሎ ካልእ ወላ ሓንቲ ፍሉይ ነገር የብሉን ማለት እዩ حراي نقتل كالون علنا نسمع يوم سفير الله سبلال راسي وانا نقر بلال هيد انينا جغننتنا اسايين امزغنال سلامات يبزا ኢትዮጵያውያኖች ግን በዚህ ብልጣቱ ነው ጦርነት ቢበቃ ደስ ይለኛል እምቢ ብሎ እንደለመደው ብርሃኑ ጁላ ለሶስተኛ ጊዜ ተማረካል ለሶስተኛ ጊዜ አይምሮ ባጫ ደበሌ ለሶስተኛ ጊዜ ተማረከና ከዛ በኋላ ሁለተኛ ለምደኝም ተላለ አመሰግናል መልካም ጊዜ ኢትዮጵያ ለዘላለም ትኖር يا تواجو تدليهم كيلو بعلهم تواجو نحنا زواج نجار يبلنا يا أخلنا قينات ولا قينات يا أخلنا بعد بلي جن مسباج عاد بلي هون كافيت قينات كفت كم تزحلف جزية شعبية زمارفوها حجوكم عارفوها عن سابنا حوارن كأتاو واشتهاجر كقبرو قيام يزبلنا يزبلهم زلوا زيهم كابتن استردهم نبي قصي خيط كم زلوا تقنيات زستوا عارض إثيوبيا يعني كالوتون الله نسمع يوم صدقي معناته كله حزب إثيوبيا بهمزي ملك عند هذا تنفلوت السبات كنا قروا جميرهم أنصار يوم كل على زغلوا مالتي تانيا لمن دنو يا إيرتران عصبية تمنياتوت بيت هرقولوا لإثيوبيا ميون ميشلو الشي يا إثيوبيا نو بلا تكراكر الله بأفريقيا لا يلتجزوا بينورو هلت هجرات إثيوبيا نا لايبيريا نو بلا بكرات نجرال يا إثيوبيا بروفيسوروش مهوروش تماريوش حزبوش بمولو بكرات ينور إثيوبيا التجزات كم من العالم لايبيريا ما التجزات كم جعنا هجرات ناتشو إن العالم يا بتاري إيشي إرترا بترك تجستالش بجبس تجستالش بطاليان تجستالش بإنجليز تجستال عرب بمانيا تجزاتشون ببزوا هجرات تجستالش تانية كيتا بايا متاو تاريخنا التجزاهم بلهم التاوراو إرترا يرينش متركونا أونتون يمرره واقع وداجي سمع شير أرجوتين فيديو تاريخنا لا وقت تاريخني وقت إرترا حزبو فلقون اسكتا جنت الدرس لا لو إنت يالله حجر كبر يالله حجر نج بهرو يرينو ستن بنجر دفرت نورا فيه يعند الحجر العلاوينات مدافرنا يعند تقلاي مينستر يهجر مري عند الزاسين طرنت ما وجهنا ليلا أيدنا يإرتران حزب مناقنا ويإرتران مريوش مناقنا በዚህ አጋጣሚ ሪስፔክት አለኝ ለኤርትራ ህዝብ በሙሉ እንወዳችኋለን ወንድሞቻችን ናችሁ ሼር አርጓት የችን ቪዲዮ ትድረስ ለሁሉም ሰው እውነት ነው አልተገዛንም ካልክ ኤርትራ ያንተ እንዳልሆነች እወቅ ማንንም ኢትዮጵያዊ አለመገዛት ግን ወደ የተገዛች ሀገር የኔ ነች ብለህ መጥራት ግን አትችልም ይሄንን ጭንቅላት ውስጥ መርምር يمن أباطو عصب نويلهم حقو خابتهم زمصاهم بحريو بحر زبهال يلن إرترا أكال إثيوبيا خينا قاعد فلتني بتاريخهم بقالة لك عم تحت مجزاتي إثيوبيا نيرا عم تحت مجزاتي إثيوبيا سلازي نبرت كن أكال إثيوبيا نيرا مالت هيكونن سلازي نحوارو نعينهم هيتريواني هم ولا مالو بعلي زمن سلام زلهم بتعمي تزولو زلو جن نعكت قبل عليه حزبن منجستن إرتراي ونياتو نحنت هاجر مسئلكا تي كفال مريتا ناتا يخدمل كاب كوينات واج فلي حاضر ايفونن يخلنا صديهم بدعمي بزحات فلوتات سبات نهزبهم تحقي ينقروا ولو ኢትዮጵያውያን ማለት እዩ ክድገፉን ክተባብዑን ካ ኣለዎም ኢትዮጵያውያን ኮነታት ኣብዚ ስዑድ ዓረብ ከመይ ይመስል ኣለዉ ብዙሓት ስደተኛታት ኣብዚ ኣሕለፈ ግዜውን ሪኢና ኣብ ባሕርን ኣብ ገለን ጥሒሎም ዝሞቱ كما يدمسل حسب زبالة فيديو لا أبزيناي سعود عرب أبز خباب يمن زلق نتاتي مثلا تزي تغاقي حبيرنا نكاتات اللاس كذا زي فيديو أنا رحنا ريخا لنا زغير مسكين سلامين عبد الله خلي سلام انت عناني منه شمين عاقاي لك قطامني دحنتي ادلايس لزي يكون سمين من نغار ناي فيسبوك ودهر غصيون كتلقى كلقا او كره يولن
ኣብ ድንበር ራጎ መንጎ ስዑድ ዓረብያን መንጎ የመን ራጎ ዝበሃል ቦታ ኢና ንርከብ ዝላኣኸልካ ቪድዮ ስለዚ ንኣስታት 3 መዓልቲ ዳኣክል ራብዒና ለማዓንቲ ሒዝለና ብዘይ ምንም ነገር ሓበሻ ካብ ከተማ ኣባሪሮም ብዘይ ምንም ዝፈጠረ ነገር ኣይፍለጥን ዝተባሃልናዮ ነገር እውን የለን ሓበሻ ውፅኦ ተባሂሉ ገረባ ገረው ይሕዝ ሳልሰይ መዓልቲ ይነብር ሎ ማለት እዩ ምግቢ ክተምፅእ ከለኻ እውን ኣብ ተሓናቕ ኣብ ላዕሊ ነው ኣብ ኣጠቓላቂሎም ብጥይት ይምልስኻ ናይ ሕልልና ሰብ ዘይብሎም ሰባት እዮም ብጣዕሚ ዘሕዝን ኩነታት ይርከብ እቲ ሓበሻ ኣምሓራይ ትግራዋይ ኦሮሞ ብዙሕ ብሄር ብሄረሰብ ብሓደ ኢና ንርከብ ስለዚ ተነኣሰ ንህዝቢ ዓለም ክተፋልጥና መፍትሒ ንክርከብ ድምፂ ህዝቢ ንክትኾኑ እቲ ቪድዮ እዚ ልእኸልካ ኣለኹ ደጋግመ ሓዳራ ክብለካ ዝኽእል ግን ተነኣሰ ላስ ዝነበርናዮ ባይታ ተንምለስ ንሕና ካልእ እንደልየ ነገር የለን ተነኣሰ ምግብ ማይን ብኣግባቡ እዚ ካልእ ቪድዮ ዝቐርፅ ኣለኹ ታሕቲ ገይርካ ልናዕሊ ብጣዕሚ ብዙሕ ሰብለን ታሕቲ ናይ ሓደ ሰዓት መንገዲ ትጓዒዝካ ብዚ ገረባገረብ ሙሉእ እዩ ህዝቢ ስለዚ ከምዚ እዩ ዝነበሮ ማለት እዩ ብጣዕሚ ከቢድ ኩነታት እዩ ነቲ ህዝቢ ተነኣሰ ድምፂ ኩንሉ ለዛኹም ህዝቢ ዓለም ተነኣሰ ከፋልጥዎ ካብ ከተማ ብዘይ ምንም ነገር ኣባረሮም እኒአው ስደተኛ ኣብዚ ከባቢ ይነብር ላብ መንጎ ስዑድ ዓረብን ኣብ መንጎ የመንን ራጓው ዝበሃል ገረብ ማለት እዚ ዝመስል ዝነበሮ ብጣዕሚ ከቢድ ኩነታት ዘሎ ሓበሻ ግን ይወነ ፀገም ለዛኹም ድምፂ ህዝቢ ኩንሉ ናይ ስዑድ መርከዝ እውን ኣብዚ ኣሎ ድንበር ለዚ ብጣዕሚ ተክሳውና ለይትኮሰሎም ሰትንሰት ለዛኹም ድምፂ ህዝቢ ኩኑ ኣብ ዘለኹም ሰላም ጥዕና ንደግመ ሰላም ኩኑ ከምዞ ንሪኦ ፀናሕና እዩ ብዙሓት ኢትዮጵያውያን ስደተኛታት ኣብዚ ሃገራት ናይ ዓረብ ብከምዚኦም ካብ ከተማታት ገገፊፎም ናብ ከምዚ በረኻታት ዝድርብዎም ዘለው ማለት እዩ እዚ ዓይነት ስቃዮም ዘሕልፉ ዘለው ሕራይ ተኸታተልቲ ነባት ሚድያ ንሎሚ ኢልናዮ ዝነበርና መደባት ነዚ ይመስል ነይሩ ኣብ ቀፃሊ ብካልእ ፍልይ ዝበለ መደባት ክሳብ ንራኸብ ኣብዚ ዘለኹምዎ ሰላምን ጥዕናን ንዓኹም ይኹን ብሩኽ መዓልቲ ነባት ሚድያ